ما تقلون وينو بلارنا كبحنا يا وما دري هي لانو دنا واوشي جيا انس الشرف له او ماموس له او سومال نمله نلو سود ويجي لنا عكله رئيس الوزراء ولي وحبا كما هينو دادك سوماليات إمانت إمغليا وحان هودو سومارين يا أرين آد يا آد أحساسيوا أولا مارمان وحان نهور يا لدول دهوران جبيني وحي كدن بيي دولت في عن وادي سوين سابت وحاوي دومينتان نقان ناية اسمها من نقان وإن كنت حدرنا مرك مردم بي إن أنا دولد دومين وإن أنا اسكي إلا لنا كوا اسكود دايا إن لو سو استعماله أو شيشايا سو استعماله إي أن دونين إن أن دولد بوحدة وعقيدة كتاقن إي أدون كالجان قادان نقن ورر كأنتو ذا بدن وحي أود عيان ورر سومالي نمو أناقا وحان نهي ريهيلان وحان ككعني حق إيا حقوق ريهيلان كمغن أيادي أنا باذي قوب كيدو كجرنا وحان رجينا يا إنا سفي عن أود ميسترو إلا يدو يرادو رهيرا محاو شغيا حداد دون إيسان إن مقعين أوجرو مسيركين أوجرو ميل والبو آجوكتان مد هذا حدي كالي سيدا ما انت تطلع إمانيس إن لك لقيبيو أنا لا حكمه إن لك لغيبيه أو عرورته عن سلهم دتك لي عرورته دسيان تاسو حكيني سامرك أرك سيده هيران يوطل وجه إلى ذا وحقبت كي لجربي إيوه رمر كي لجربي إيوه فرح ومد فرح قليل لها ينبع مغن waxaan ka soo tagay dad iyo dal baba dibaateysan dibtaasna waxay ka timid mas'uuliyad xumo maamulka ragaya isbitaal noo ma dhisna caafimaad ma jiro waxbarasho ma jirto beerihi abaara ku habsatay jiilaal حولي هو ده مادن وح بين آدنا أمامه الشكتة وأمد أسباب بعيسى أسود جيدة مشرت وحن لا يا مرك لتك مسؤولين تا أو مسؤول إسكو شجع أنا لدي كرين ومسؤولين حتى يدك كذا وحتر وين دك كذا نسورة عواين سيزاي روان دادك إنو كوه قاميان دور عدوا مغلاي واحد دبقيد أو كوهد لاي ولكن أقون دور عدوا قيس قفك النواي عين يا أولا الكيسانة علي قول له وانا سودو ولي وايان دروا وينو ماسي تعلوي ninkii guriga la deganaa oo la dhashay oo taliisa diida nin kale oo taliisa qaadanaya wuxuuna rabaa inuu dadka hoggaamiyo macquul ma aha hadaa caaytantay afka ku caaytantay adaas kale anuu ma caaytamo laakiin waxaan ku leeyahay mas'uuliyadda ah haysanin u qalma maahin intaas waxa ay dheer عندما كسر نقود برنامج كومد الصوماليات صومالي
dhibaatada maanta haysa waa garan kartaan. Weli lagama fariisano, lama dhihin dhibaatadana haysa xaggee ka timi. Dhibaatadana haysa waxay ka timi ma aha madaxweyneyaashii Soomaaliyeed ee Maxamed Siyaad kadib iska bedelay dalka inay wada xumaayeen, waa fiicnaayeen. Laakiin dhibtu waxay ka timid xilligii kala guurka. Annagoon soo marin ayaan dowladnimadii ku boodnay. Xilliga kala guurka marka wuxuu leeyahay astaamo. Astaamahaasoon la buuxinin, haddii dowladnimo la aado, dowladnimadii ma dhismayso. Mar walba waa jaban tahay. Cadowgii ummadda Soomaaliyeedna uu ka faa'iideysanayaa dowladdaas jaban. Waana og yihiin internationalka waxa laga booday ee mar walba ay dowladda ka dhismi la'da. Waxaa ka mid ah, haddaan fasiro, xilliga kala guurka in la habeeyo sharcigii, in la habeeyo baarlamaankii, in la habeeyo ciidamadii. Haddaan waqtiga xilliga kala guurka intaa la dhisin, dowlad looma gudbi karo. Hadda waxaa taagan ciidamadii oo kala daadsan, baarlamaankii oo afadlan ku shubo, iyo sharci oonan jirin. Maxaa dhacay? Koorta Supreme looma dhisna, ama Supreme Court wax la yidhaahdo. Meel la aado iyo meel la wajaho midna ma leh. Marka arrimahaas oo dhan laga booday, dowladnimaa lagu degdegay. Dowladnimadii lagu degdegayna waxay keentay in faraqa la ysku dhego. Haddii sharci lagu kala bixi lahaana sharciga uuna jirin. Haddii ummadda sharci markuu jiro waa kala baqdaa. Maxaa dhacay? Sharci saxa markuu jiro qofka waxaa la taagayaa maxkamad, dembigiisu qaadanayaa. Hadduuna sharci jirin, dalku waa baaba. Hadduusan ciidan jirin, waxaa meeshaan yaallo sharci ciidanka u dhisan oo ah ciidan hadduu jirin dowlad ma dhismi karto. Dowladdana ma istaagnaan karto hadduuna ciidan jirin. Duruufahaas oo dhan marka waxay kabi lahaayeen dowladda. Mustaqbalka ummadda Soomaaliyeed, horumarka ummadda Soomaaliyeed. Waxaan ka rajaynayaa marka in waxaas dib loogu noqdo oo la saxo si loo helo dowlad cagaheeda isku taagta ka adag cadowgeeda. Magacii sharafka ummadda Soomaaliyeed, annaga kacdoonka shacabka Hiiraana na la yidhaahdaa, kama tanazulin arrintii aan u istaagnay. Nin walba uu dhagahaaga haddaba ku hayso. Annaga dad u yimid in la gato maahin, waana ka weynahay in la gato. Lacag waxay tarta ma leh, karaama wax tarta, sharafaa wax tara, masiirka ayaa wax tara. Waxaan raadinaynaa karaamo iyo masiirka ummadda reer Hiiraan. Marka lacagba ma goysada, qaymo lamida maba la helaayaba intaas. In marka dadku isgeliyo waxbay gadanayaan, waa la gadanayaa. Waxaas dadka maskaxdooda inay ka saaraanaan rabaa. Waxaan nimid xamar, waxaan u nimid dowladda. Heshiisaa noo wada socda. Heshiiskaas waa mid u faa'iideynayo ummadda reer Hiiraan. Heshiiskaas wuxuu noqon doonaa mid labada dhinacba laga istaago. Excuse me. Heshiiskaas, heshiis iftiin u soo baxay oo noqon doono ummadda reer Hiiraan waayo. Waxaa kaloo meesha la garab dhigay nimankii waa la xirxiray, nimankii dhibaatay ku jiraan cidnana ma xirin. Ayaan darro dadka warkaas wada si fiicanaa naloo soo dhaweeyey oo sharaf leh.
جوجل قرحان أو جوجل سومالي هذا أي نلو فيديو فريسني أنا جن الددال كي يروح من غندونا إن أنكد الددال إنه نقارن كدومين إن أنكد الددال إنه واحد دومين أي إن أنا راكتو وحب ما أريد سومالي اللي بعتذر أفرتك سنة كجرت وحكي أنا قرن كي أندو مني مت كليان لدو مني أنت وحيد اللي روح هواي إن أنكتل إنه سماها سومالي إن أنكتل إنه دتك سومالي وأنكتل جرنا باهدو لين أول بقى تاي وحبرش عدى تاي هذا عافي ما تاي إيه هدي رغالت هذا وحقاد أبدنا برلمان دن أنصار دسني إنه كسر دسم اللالوش حاران ماشي مركو يمن وحاران دي دي أسغن سومالي دو حيوب عسمك على إيراده فضلم كشبه إنت جرتو برلمان لإيراده سومالي إني هكاكتين على قيابي هذا هو حيالا ونحمر قوئمت اسقب الدولة دا وحان اتاقن هاي ان اسقبت كاس ان كد احراد انه هشيس سومالي اني ملوى دا ادو ان ليسو تنزلو وحا اذيقا اضلع عيشون تاي اما لحان اخسن تاي ومد الصوماليات لباتها كسو قاريس مركضتك إن لو تنزلو أو شعبك لو تنزلو أو قدال وحلو في ريو أي حقيقة ضرب بتاعتها نمول بهدو ميشي سيسكوعد كي يمرك أو سندت كفيرين وحي نقول إيسا دانا الشخصية إن دتك إدلك لو بابي وحن أنا جمر والبا وتنازلينا قرن كسوماليات وحن شقة لقبناينا قرن كسوماليات وحن أتاجنا هاي قرن إنه ندمن دمبه وحن قاد وما تعلنا يا مدحوينا فرماج جسدي ونسول وي الشرف كله ما تعلن وينو بلارنا كبحنا يا ومد الرهي لانو دنو واو شيغيا انسي شرف لي او ماموس لي او سومال نمالي نلو سودوي لنا عكالي رئيس الوزارها ولي وحبا كما هينو لكن مركاني سارقنو ايو وده هذا الكنو بلا بندونا فرماجو وحان اقول نمت وريهيلانا ونو دمي وحي قبيعنا وارا دميسترا وحان لا يهمرك سومالي وأو جيدان ماشي عرينو تالو عرين تاسنو وحكا قبضي أباهن تاي وحاسكا داس قبن واي مامو القبلة دي وحان رجينا يا إلهي نو قوليون قبتو on ismaqal iyo dhibaatooyinka on meesha ka saaro oo dawladda ay gacanta is qabsato in ilaahay igu hanuuniyo Soomaaliya qaxootiga noqotay dhibaato ku dhacday dalal ajnabiye tagtay ilmihii baa ka baabay ayagii baa baabay in dib loo fiiriyo loo turaal raba إن ليس قبصد على مرهبو إن ليس يال ربا كوي هل كان جوغي لفتقو ده ودام ماهيستان أي بابور تمرتو داو ماهيستان عمتم ماهيستان وحاسو دم بالربي إن لقى فكرو لكن معهين إن لقى فكرو
وحان أنا ما أقولي يوحان أنا ما أقولي تسمعها مسير سو مالي لو ما نسكره وين واحد يسلو أقول هذا وين واحد مالي يسلو دقا وإن لي سو تنازلاء سيدا عنا قانو سو تنازل نوكالي وإن قرن كوكو تنازلني والأمة جوقنا ماشا دات سو مالي عن هاي نقمع حكتان دولتنا ماذا وحد دولت أتيهن دتك دتك أو شقيسان وعيب دتك أو شقيسان هرتو دي ناس قوقب ستان محان الله يا مرك فرما جواي سرقني أرين تاس وحبا كما أوقبو سوما اللي مغو استاقي رئيس وردارة هنا إن شاء الله واي سرك دونا أساقنا وحان الله ناي سومالي فيري و استاك سومالي ويحي كل باي لك حسي دين وحبادنا وكل بواجران واقناي لكن لك هدا هذا لك كرين وحان كود دالينا إنا وحسوس شاقنا وحسوس شرحنا سيوانا قلو قارو مرنا با لو مدل قادن كرو اسقب قفسي دول الدهور عسكر قبضتي، فرماجت تيك كهريسي، تيك العسكر قبضتي، مدول بقى عسكر قبضتها، يعني لما تدرس عسكر قبضي قال، والدوار ديراتي وح كل عيسى ومدة سومالية، ومدة سومالية مركب كل عيسى نه، وح كل عيسى قط بدن صار صعدة، صار شلي، اقتصادي، هي بوليتيكلي كل عيسى، معناه إذا مركب فسره. مستمعي ومدي أيو ربت كل عيا سياسيا قالت إن سوق هندري جرت كفاءة سنس أنا كصومالية حتى شو تنزلوا وين اسمقلوا وين شو شيء أنا كفاءة سنعي وين هو رستاج نامرك كراني ماذا هذا لما سو فرق لين كرو حتى فرها الأول جرا، إنترنشنال كفرها كل جرو، كرم بوح من نقول كرنا مرك، سأن كرني ما بوح ذو أهل، وإن عنا جسوا صبرنا أو شت نزلنا، أو حنا قوين، يعلس كنا سهرا، سأن سكك قاد لينا كفكرنا، وحنورك يكسو قابنا يا وحواي، سومالي هن ولاته، سومالي هم يدون، سومالي عدو جد الله قبته. سوماليا مش ملك استيجرتو كو كوريا الله كديغو دول ان مدن الله نو الىليو والسلام عليكم ورحمه الله وبركاته ارينتا عيدمده بلدوينه لغي موقفكي وها وايه عيدن وعيدن انا عيدن انا هي عيدن كاس بلدوينه لغي حدو سي سومالي نما أوشقين وايو وسوعلنين هدو سومالي نما أوشقين وعيدا كانوا باهنين شركة الدهبشيل يدو ماانكا كوهاي سيني كشقيسو هرمارين تا تايين تا يلا چانقات كأديك مالية ديد اي دونكا ايا وحان كوغو بشارينينا انان كوهاينو أديك عصب كاسو كوسور تقلينيا اناد العاكتي بانجيجا كوشرتي ادحويلي كرتو ادو استعمالي كاركاقا بانجيجا أما بنك ترانسفير نظام كلوي غانو وحنا نوفر حدا إن أنا لو ذاكنا مع ميشي هذا إن ما أنت لقى باللعبة أي لعبة هذا كدر سان كران ويب سايت دهبشيل.com أما أي كلا سو ديجي كران أبليكيشن كا أب ستور أما جوجل بلاي ستور سيدو كلا واحد وكيل هذا الشركة ده كهلي كرتها هذا جي كاش كها يكن عصب لبضوا هذا جن عصب وحكو سهلية إن قوب كستو تشوكتو إيا حيلي كستو تشوكتو آد العاق تادي درسان كرتو يضو آد قد ريسو إهل كاقي إيا قرابة دي موبايل كودة سي توسا أما هدي أي لئيهين دهبشيل أكاون وحاكلو أي العاق تودا كرقادن كران أمان لامها أما حرومها دهبشيل وقد دنباين شركة دهبشيل وحي قوب بلان قاديسا معا ميشي دا إن أي مرول با كوسو كردين دونتو أديجيو كرالي قليا أولا چان قادا عالم كعصريا مهتسنين